هليومانس. هل، مان ڪڏهن بري اک سان ناهيان ڏسندو. هل. سائين مان ٿورو ضعيف آهيان نه بري اک سان نه ڏسندو. ٿورو مٿي تڪيو نه سائين. اڙي مرد آ. ها سائين. ٻڌاء ته سهي غريب مان عربي ڇا زور ڏيڻ ۾ ٻوڙو آ الائي ڇا آهي ماڻهو ٻڌائيندو آ ته ابا ليڊيز آ يا مرد آ. ڪم جو آهي. هل هل. سائين اصل مان ڇا چوان تالي وارو. هل هل. ها تالي بند. بند بس. تالي وارو فقير ابا تالي وارو فقير سائين جيڪو ڪنٽرول مان چڙهي ويندو آهي تالو هڻي بند ڪندو آهيان جيستاڻي صحيح نه ٿيندو آ تالو ناهيان کوليندو. هل. هل هل. جلالي وارو فقير لڳي ٿو سائين. سائين بس اهي صفا جلالي اٿس. فقير سائين هاڻي ڇڙو رڙيون ڪندؤ يا منهنجو مسئلو به ٻڌندؤ؟ ٻڌنداس. سائين ٽيون سال آ مان هڪڙي ڇوڪري جي ڪڍان پر ان سان منهنجي شادي نٿي ٿئي ان جو پيء مان سان نٿو ٺهي. ڪڍانس ڇڙو. هائو سائين مان چوان ٿو جيئن شادي ٿي وڃي منهنجي. اهو ته ٿورو مسئلو آ منٽا لڳندي. ديري نه. هل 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 هل. هي ڪير آ؟ اي گنگو آ سائين ٽيون ڏينهن کان وٺي پريشان آ غريب جو حل پيو انهي جو مسئلو حل ڪر ڇڏ انهي کي. اڙي مان چيو هيڏو سال شادي جو مسئلو آ. اي تون ته هاڻي آيو هن کي 50 هل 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 ڪنداس ڪنداس تنهنجو به ملو ڪنداس هن جي ٽيون ڏينهن کان وٺي مان وٽ حاضري آ پر مان نٿو ملان مان نٿو ملان ڇو ته مان هليو ويندو آهيان غائب ٿي ويندو آهيان ڪڏهن ڪڏهن هوندو آهيان. اڄ نه ٿيندي آهي سائين اڄ نه ٿيندي آهي. مان هن کي پنهنجي ٻولي ۾ سمجهايانس نه سمجهايانس ته معنيٰ ڪنٽرول نه ٿيندو ته تارو هڻنداسين. سائين ڳالهائيندو نه ٿي صفا. ها هن جو اهو حال اٿو ڳالهائيندو پاڻ. توکي پهريون ڏسان. سائين پهريان. بابا مانجي جان ڇڏاء مانجو گهر پري آ لاري نڪري ويندي آخري گاڏي آ. توکي شادي ڪرڻي آ نه؟ هائو سائين. شادي ته ٿي ويندي آ نه ابا زبان نه هوندي هي ڪيئن ڪندو ها ڪيئن جهان ۾ سڄو هلندو پهريون هن جو. هائو مان هن جو مسئلو حل ڪر پهريون. تون ڏس ويهي ڇڙو. ڇڙو ڏس ويهي اسان جا موجزا ڏسجان. چڱو ڏس تون. جمادا ابا جوجو پڇانس نه معنيٰ اچاري ته ڪري نه چئي ها ائين ته ڀوڪ سان وٺي وڃي. صحيح ٿو چويس. معنيٰ هن کي مان سمجهايان ٿو ته مضبوط ٿي معنيٰ مضبوط ٿي ويهي منهنجو ڇوٽارو ٿورو تيز هوندو آ. الله ابا جاجا جي ابا کچا اچ اچ ڇو تبا کان چپ جوجو ڌا ڌا ڌا. مان چوان ٿو اتي هجايان ڀوڪ سان ويجهايان. الله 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 هاڻي ابا شروع ڪيان مان. ها ها. ٻچا هاڻي تون ڳالهاء تون ڳالهاء تون ڳالهاء اسان ٻڌون دنيا ڏسي الله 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 فرق پيو آ. فقير بابا فقير بابا. هلا هلا فقير بابا سائين بوتل فقير. مان ته ڳالهايان ٿو بسم الله الحمد لله. زبان اچي ويس. فقير بابا فقير بابا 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 وڏي مهرباني بابا وڏي مهرباني. هاڻي مانجو مسئلو وا. ٿيندو پئسا هي ٿي ويو. ٿورا وڌيڪ لڳندا پئسا تنهنجا اٿئي شادي جو مسئلو ڏکيو آ. پئسا پوء پڄائي وڃجانء ها بوٽا اجا باجا وڃي پئسا کڻي اچ. هاڻي سمجهي ويو. هل هل. فقير بابا ڳالهه ٻڌ هن جو مسئلو حل ٿي ويو. هن تي اوڌر تون ڪئي نه. مان تي اوڌر ڪر نه مان تنهنجا پئسا ڏيڻو کائي ويندس ڇا. ها ڪجهه چئون ٿا نه سيري نه چئون ٿا اوڌر پوء ڏي. ابا ڇيلو تون مان کي ڏئي وڃجانء کڻي هفتي کان پوء باقي هاڻي 20,000 نذرانو هتي رک. ها. اسان دوايون شروع ڪنداسين تنهنجو ڪتاب به تنهنجو. هٿوري ڪر بابا هي هي 20,000. ادا هي آ. سائين گنجائين بس. ها هڪڙو منٽ هيڏي آ. هتي جيڪو اکيون ٻوٽي آڱر رک. اکيون ٻوٽ. اکيون ٻوٽ. اڙي هيڏي ڪتاب ۾ رک. هٿ پري ڪر پٽ هاڻي مان تنهنجو ستارو ڏسان. هٿ پري ڪر نه پٽ. اک کوليان. کول کول. تون نه ڏس. تون نه ڏس بابا تون نه ڏس. جيڪا ڇوڪري آ اها سهڻي آ. سجرو مانجو ور ڏسان مان نه. ها سائين سهڻي سهڻي. ڏس نه سائين. ڳاڙها ڪپڙا گهڻو پائيندي آ. اي. پار لڳڙي ٿا. ها وا. ها رستي سان گهمندي آ. نه سائين گهمندي نه آهي. ويندي آ. لڳ منڊي آ. ها ته گهمندي آ نه معنيٰ مڙڪائيندي آ نه. ها گهمندي آ. پورو ڪيان ته صحيح نه پورو ڪيان ته صحيح. ان جو پيء جيڪو آ توسان ڪاڙهيل آ. هونء ٺهيل آ سائين، ڇوڪري جي معاملي ۾ ڪاوڙيل آ. ڪاوڙيل. هي مان پڙهان ٿو نه، پڙهان ٿو نه، ٻڌايانء ٿو نه، ٻڌايانء ٿو نه. تون ڇوڪري کي موبائل وٺي ڏني آ. ڳالهائيندا هجي. ها سائين پر انهي اسڪرين ڀڳل آ. ٻڌايان ٿو نه اڃا مان ٻڌايان ٿو نه. نه تون ٿورو غلط ٻڌايائين. ڏنس ته سائين نه. هي ڇا ڏنس. سمجهه واري لاء هي چارو ڪاپي هوندو آ. بيرس تون ڪرائيندو آهين، ازروٽ تون موڪليندو آهين، ڪپڙا سلائي تون ڪرائي ڏيندو آهين، ميڪ اپ وٺي ڏيندو آهين، سرخي وٺي ڏيندو آهين، پائونڊر وٺي ڏيندو آهين، الائي ڇا مون ڇا ڪندو آهين، پر ڇوڪري توکي جيڪو آهي ٽائيم ملڻ جو گهٽ ڏيندي آهي، تون پريشان هوندو آهين، هوا جي مٿان ويٺو هوندو آهين، ڪڏهن پلال ۾ پيو هوندو آهين، ڪڏهن ڪتن وانگر سڄي رات جاڳندو آهين، منهنجو مطلب آهي اهي ئي پارا لڳي ٿا. ها واهه. ڪم تنهنجو اوڪي آهي؟ ها اهي ئي. بس هاڻي تنهنجو ڪم ٿي ويندو، سيلو هفتي ۾ توکي لڳندو، پئسا ڏئي ڇڏيان ٿي نه؟ پئسا 20,000 ڏنا آهن. تون وڃ هليو، هل ائين ڪري وڃان. هل. ڪم ڪر ته وڃان. ٿيندو نه اسان ڪنداسين نه تون وڃ ته اسان. هاڻي هي ڪنگو منٽ ۾ تيار ٿي ويو ڳالهائڻ ته ٿي ويو منهنجو ڪم پهچي ويو. ڇا ٿي منٽ ۾ ڇا ٿي منٽ ۾ ڇي ٿي وڃ ڇا. يار هاڻي مان کي ڇو ٿو طبيعت منهنجي خراب ڪري. بابا تنهنجو ڪم ڪيو ٿا اسان لکيو آ تون وڃ نه بابا سڀاڻي اچي ڪري کڻي وڃ نه دوا. ڳالهه ٻڌ ڀلا ڳالهه ته ٻڌ تنهنجي پنهنجي شادي ٿيل آ گهڻا ٻار ٿي. الله بابي مان اڃا نه ڪئي آ سائين اڃا نه ڪئي آ. ڇاڙا ڀئي. نه ڇو ڀلا. نه ڪئي آ بس. جڏهن تون ٻين جون شاديون ڪرائين ٿو تون پنهنجي شادي ڇو نٿو ڪرين؟ دل نه ٿي ڪري. دل به ته چوي نه سائين دل. هي اسان ونڊن جي لاء پريشان آهيون هن جي دل نه ٿي ڪري ڀئي ڀلو مان ٻيو ڇا ڪيان. باقي سائين ٿورو هي ڏسان. نه سائين بيستي آيا سائين. سائين وارن کي هٿ نه لاء وار منهنجا تباهه ڪيئي بيستي آ. مون کي خبر آ توهان ٻنهين جي بيستا راسڙي آهيو توهان. هي تالي وارو. ها سائين هي ڇا آهي؟ هي ڇا آهي؟ ٿورا ها هي گنگو مان هن کي چڱي طرح سڃاڻان هي ته منهنجي پاڙي جو آهي. ها سائين. ڪهڙو گنگو؟ هي جيڪو گنگو اڳوڻي وري ڳالهائڻ شروع ٿي ويو. گنگو آ گنگو ڪير آ گنگو؟ هي ته ڇڙو ٺڳي ڪئي ويٺا آهيو توهان. نه مان تاري وارو 20,000 ڏي ڏي هيڏي باقي. نه بابا. 20,000 ڏي نه ته اهڙا پادر هڻندومانء وري ياد ڪندؤ. هتي ملڪ کي ٺڳي تان تباهه ڪيو آهي. اهو راز راز ۾ رکو ۽ سر ۾ رکو ڪنهن کي ڳالهه نه ڪجو. مان هتي سائين هڪ هڪ ماڻهو کي ڳالهه ڪندم مان ڪيئن ڳالهه نه ڪندم. سائين اسان جي ٻچن جي روزي آهي سائين. توهان جي ٻچن جي روزي آهي جيڪي ٻچا پنهنجا ڪوڪي روئائي هتي پئسا کڻي ٿا اچن توهان ٺڳ فقيرو. سائين هن کي ڇڏ بس مان چوان ٿو تون رڙي کڻ. سائين هي به کڻي وڃ. هي کڻ هي کڻ هي تالي جي چاٻي اٿي. ڪم ته خراب ٿي ويو آهي ٻار سمجهي ويو ڪجهه لالچ ڏي. هي کڻ هن ۾ ڇا لکيل آهن هن ۾. بس مان هيڏي هي پليٽ ئي کڻي وڃي گهر هوڏي ڪم ڏي سائين ٻارن ۾. هن ۾ ته گانا لکيا پيا آهن نڪر اتو. سائين بس سائين. اڙي ڏنڊو کڻي ڏي ڏيو مان. سائين بس. هڪڙو منٽ اٿو اڄ کان پوء جيڪا روزي ٿي نه توکي خرچ ڪرائيندا ته ائين نه ڪر ڀلي. نه بابا هن دور ۾ ماڻهو پنهنجو پيٽ نٿو پالي سگهي توهان انهن ماڻهن کي ذليل ڪيو ٿا پريشان ڪيو ٿا ڇيلا وٺو ٿا ۽ انهي کان علاوه انهن کان پئسا وٺو ٿا الائي ڪيئن وياج سياج پٽي سٽي توهان سڀ ٺڳي ته گذارو ٿا. اٿو اٿو. وڃو ٿا. اٿو. وڃو ٿا. وڃو ٿا سائين وڃو. نه.